السلام عليكم الإخوان. بونجور à tous. مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. دونك جينا كما صرات العادة باش نشوفو الكينتي نتاع غدا ميركرودي لو 25 8 2021 غيكونفرينيو ان كورس 4. دونك 2700 مترو 60,000 ديال الأورو في باري فانسنت. دونك قبل ما نشوفو الكينتي ديالنا ندويو على ديال اليوم كنا ال14 و 2 اللي خديناهم كانوا نون بارطون. دونك ابخي ما كان نون بارطون بان اللعب خص تلعب اللي كيمشيو في لالين 6 بان خصو يتلعب الكات 3. دونك الان توا معاهم يعني 7 د الخيل تقدر تشد الكينتي ديالك ولا هادي. دونك يعني بقى 12 بارطون والكينتي ما جاش نورمال صراحة. دونك هداك السيس راه كان واخا هكاك ضعيف تمايا، هادشي اللي بان ليا انا. دونك ماشي شي كينتي اللي هو نيت لور ديالو هو لي زوين. دونك شوفو كينتي نتاع غدا. اون كومونس افيك لو نيميرو 1 سي إلينا دي كواترو. لونترينور سولاي. لو جوكي سي Guillermini, femelle de 7 ans, déféré des 4, distancé 7e, 3e, 2e, 9e et 1er في la musique نتاعها. دونك كتبقى خاسرة مع 10 و 8 ورابحة 3 و 4. اوتوماتيكمون غادي ناخدها كاوتسايدر. Et on continue avec le numéro 2, c'est Concerto Quantri. L'entraîneur chez nous, le jockey Dromingui, 8e distancé, 9e, 1er, 7e في la musique نتاعو. Donc pour moi هاد دو كيبقى خاسر مع ال 14 و 5 automatiquement غادي نقتلو. Et on continue avec le numéro 3, c'est Electra de Vivi. L'entraîneur Rui Lequier. Le jockey c'est Jean-Michel Bazer. 2e, 6e, distance 4e, 3e et 1er. Donc malgré 3 كيبقى خاسر مع ال 1 راه غالب ال 4. automatiquement غادي ناخد لكم Jean-Michel Bazer كاوتسايدر ou ماشي فافوري. Et on continue avec le numéro 4, c'est R. Delios, l'entraîneur Harel, le jockey c'est Mathieu Motier, كتبقى femelle de 7 ans, 4e, 6e, 5e في la musique نتاعها. دونك pour moi ال 4 كيبقى خاسر مع 1 3 ولهذا غادي ناخدو هنا كطوكار. Et on continue avec le numéro 5, c'est Belfigo des Pages, Hangar de 10 ans, Kber Flage, l'entraîneur Lecoq, le jockey Jean-Philippe Monclin, 0-0 7e, 1er, 0 et 5e في la musique نتاعو. دونك كيبقى خاسر مع 7 وغالب الجوج في واحد الليل اللي هي ضعيفة بليس على هادشي عاود عنده 10 سنين اوتوماتيكمون غادي نقتلو. Et on continue avec le numéro 6, c'est Eliska Berry, l'entraîneur Montwil, le même pays هذا وهذا Montwil H. Donc la même famille بين l'entraîneur و driver. كتبقى femelle de 7 ans صغيرة في لاج. distance 6e, 1er عندها 1er toujours كتقلب على لاريفي نتاعها. دونك الا ما ديستانساتش هاد الفيميل بالنسبة ليا هي الفافوري غدا. Donc le numéro 6 c'est un favori pour moi. Demain كيبقى غالب الكات اللي خديناه كطوكا ديال المعلومات اللي عندنا على رقم 6. Et on continue avec le numéro 7, c'est Charlie de Loanaï, l'entraîneur David LM, le jockey c'est Le Cano, 8e, 9e, 0, 8e, 1er, 9e في la musique نتاعو. donc كيبقى خاسر ال8 خاسر مع 10. مالغري هاد الخسارة ديالو مع 10 غادي ناخدو هنا على حساب لونترينور مارميون كطوكار. Donc le numéro 8 c'est un tocard pour moi demain. Et on continue avec le numéro 9, c'est classe action. L'entraîneur c'est Drew. Le jockey
درو سي اش. دونك توجور ديسلونسي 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 عندها واحد السانكيام هاد الفيميل. بور موا غدا غنعول عليها ديسلونسي وغادي نقتلها هنا. اللي بغا يلعبها في شي 12 درهم يلعبها غانيو حتى الا جات غضرب الراس ولا ديسلونسي. دونك et on continue avec le numéro 10, c'est Echo de Champ-Lessy. L'entraîneur Blout, le jockey Le Beller, Tony Le Beller. كتبقى عنده troisième, quatrième, zéro, quatrième, deuxième, premier, distancé, deuxième et premier في لا ميزيك نتاعو. ما خاسر مع حتى شي واحد في هاد الكاتيجوري نتاع الكينتي ديال غدا. دونك ضارب الويت وضارب الان. Pour moi, كيبقى غدا كفافوري. Donc le numéro 10 c'est un favori pour moi demain. Et on continue avec le numéro 11, c'est Equinox GL, l'entraîneur Tersoir, le jockey David Thomas, déféré des 4, 6e distance, deuxième et 6e fly music نتاعو. دونك على حساب لونطرينمون ديال دير سوار غادي ناخدو لكم ك توكار. Donc le numéro 11 c'est un tocard pour moi demain. Et on continue avec le numéro 12, c'est Bekol Deb, l'entraîneur Baudière, le jockey c'est les Bourgeois, Hongre de 10 ans, 7e, 8e, 3e, 0, distancé, la musique نتاعو. Donc pour moi 12 غدا غادي نقتلو لكم c'est mort. Et on continue avec le numéro 13, c'est Emir de Rébomard, l'entraîneur Monière, le jockey c'est Colette, distancé كيبقى كورسات الاخرين كلهم ديال المونتي. donc automatiquement c'est mort. Et on continue terminer le quintet diana avec le numéro 14, c'est Black Jack la nuit, l'entraîneur Borlier, le jockey c'est Alex Abrevard. donc 5e في المونتي, premier في المونتي, distancé 4e. عندنا واحد 6e, 8e, 4e في لا ميزيك نتاعو كيبقى مال دو 10 ans. donc pour moi غادي نزيدو لكم كعاود الثامن هنايا توكار le numéro 14. le numéro 14 c'est un tocard pour moi demain. هكا الاخوان نكونوا سالينا الكينتي ديالنا وختمناه ب 8 نومرات بين فافوري اوتسايدر اي توكار. دونك خدينا 16 كفافوري, 3 1 كاوتسايدر, كتوكار 11 8 4 14. دونك تقدروا تلعبوا من لهنا لاباز نتاعكم اللي بغيتو نتوما. بالنسبه لاباز ديالي انايا مي اللعب لاباز كتبقى كما نقول لكم ديما انا كنختارها, يعني اختياريه حاليا. اللعب راه كاين فات 8 نومرات هنايا. دونك 16 كفافوري, 3 1 كاوتسايدر, كتوكار 11 8 4 14. بوغ لي زيترونجي على كوتي فافوري سي 6 10, على كوتي اوتسايدر سي 3 1, على كوتي توكار سي 11 8 4 14. دونك بور باز اللي غادي نقدر نلعب انا غدا نقدر ندير الان في الراس الينا دو كواترو, تبعو بازير الكترا دي في. دونك ناخد ندير فحال ما هكا, ناخد هاد الكات هنا, نزيد نشوف من بين نويمرات اللي خدينا حنا على حساب لي زونطرينور و صافي. دونك انايا في لاباس تقدر دير لهم فحال ما هكا اكس هنايا, ودير ار وتزيد هاد النومرات اللي بقاو هنايا. وإلا عندك شي نمرة وحدة اخرى تقدر تزيدها تانتا. دونك نزيد لكم انا 10, نزيدكم هداك 6, ونزيدكم 10 6. دونك 3 انا ملعوبة, نزيدكم 11, نزيدكم 8, ونزيدكم 4 زايدينو. دونك هذا 14 5 نومرات. عاود نقدر ندير لكم باز وحده اخرى ندير فيها 10
في الراس ندير فيها 6. نتوما راه كيبقاو لاباس كما قلت لكم راه كتكون اختياريه. وندير هنايا الواحد وندير اكس غنزيد داك 3 غنزيد الكاط غنزيد الويت غنزيد الأونز وغنزيد 14. دونك هكا نتوما راه تقدروا تلعبوا كما بغيتو، يعني تشدوا هاد لاباز ولا هاد لاباز ولا تشوفوا كيفاش ديروا. انا دابا تا غادي نزيد نقرا، عاد غادي نفصل بالقرايه ديالي باش نقدر نشد لاباز اللي هي مزيانه، هي اللي كنلعبها الجروب اون ليكين تي في. دونك ما بقى لي غير نقول لكم كان معكم اون ليكين تي في. ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس ا توت اي ميرسي. الله يعاونكم الاخوان.